جی میں تانی دل جمے سرباز ہم دلو ہم سے کو منی ہم راز کوچو منی مات دے بہارانی پیشن منی بندگاں ہنت کے شارانی 7 دن تو مرزیں تو کشاور دے پیشن منی توسی پو ستا کرزی پیشن منی توسی پو ستا کرزی جکی گوارے نزدیک کا مزن کورین کہ ہودار باپتان آگو ہم شوریں کہ ہودار باپتان آگو ہم شوریں کاستا گا سیل کن گو کے شاری گا شرب چار نوکیں دور باری گا شرب چار نوکیں دور باری گا راسک سربازے مرکزی شہریں مردما گندے تہر پا تہریں کیچرا گانا ترانا گانگیشتر پہلوان نامدار غلام قادر پیرزاباد بیار آلو احوالا برنج موشو حامین قید ہمک سالا شر تیرے جہاں یک پارو دے کہ ادا دائم جمبرو نو دے جنگلو ہی تاما ساتو کی چاران میرو کے پیردان شپے داران میرو کے پیردان شپے داران درو تو درہ بات باز باتی کیش کورا چاکا دیم نامدار بیتھا گھرچ دورا نیچے 2 دن تر منزلوں ہنزے کہ ہدا دائم جمبر نود شنزے ہنگو ہر جاما بوروتی تات کا نیرواں دارا دیم تیرا بات کا گنجا باد گنگان شرمنا یادنت میتگان مینا نی منی سیادنت میتگان مینا نی منی سیادنت ہونگو مورتان ہم سکمنا دوستنت کشدر و شہردر منی دلے اوستنت شاہ کہور کندی زوگتانا چار دل گوشی بیایا من ادا بار بار دل گوشی بیایا من ادا بار بار جی گولے کوہون گو کراماتان جی گولے کوہون گو کراماتا منی واجہ شاگرد وانت آیا تا کنا سلام ملا کزوری گا ساتو کی نندا دوست ہوری گا کیت مڑایا گو منگے ہاں آشار کہ بے بات افشان دائم عزت دار برجن سربازا تو چارے چیچیا 100 سلام بات کا پا بلوچیا 100 سلام بات کا پا بلوچیا خیر مقدم خیری ممنون خیلی ممنون نفس تنشده انشاءالله که همیشه عزت و سلامتی همراه باشه